السلام علیکم یوٹیوب والے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ جیویں تساں ڄاݨدو، میں عامر شہزاد، تے جیویں تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، عامر ڈی جی خان۔ تے اڄ اساں آ چکے سے اپݨے گاؤں دے وچ، تے تساں ساݙے گاؤں دا وزٹ کرو۔ تے کل اساں کݨک کوں پاݨی لائے سے، تے اڄ اساں آئے سے اوندا وزٹ کرݨ۔ تے اساں اتھیں ٻہہ ڳئے سے، موٹر سائیکل ساݙا کھڑے تھیا۔ تے یار تھوڑا گاؤں دا وزٹ کروں، کل اساں پاݨی لائے سے اتھیں۔ تے یار ݙیکھو ساݙی راڑ، اے تاں ماشاءاللہ کھڑی ہے تھئی، لیکن ہݨ اڳتے ویندے پیوں تے او راڑ اساں اپݨی ݙیہدے سے، پتہ نہیں او ہݨ ڈھہہ ڳئی ہے، پتہ ہݨ بچ ڳئی ہے۔ تساں ݙیکھ سڳدے وے تاں راڑ ساݙی کھڑی ہے تھئی۔ تے ہݨ اساں اڳتے ویندے سے، ڄلوں۔ چل یار ڄلوں، ہݨ اڳلی راڑ ݙیہدوں، ماشاءاللہ اے تاں کھڑی ہے تھئی۔ سویر سویر نال اٹھے سے تے پہلے اساں آکھدے بھئی اپݨی راڑ ݙیکھوں۔ تے اساں ہݨ اپݨی راڑ ݙیکھݨ آئے سے تے ہݨ ویندے پیوں اڳلی راڑ ݙیکھݨ، ݙیہدوں پتہ بچ ڳئی ہے، پتہ ہݨ ڈھہہ ڳئی ہے۔ چل یار۔ اچھا ویور، ماشاءاللہ اساں آ ڳئے سے اتھائیں تے اپݨی کݨک ݙیکھݨ۔ تساں ݙیکھ سڳدے وے ساݙی کݨک ساری ڈھہہ ڳئی ہے۔ تے ساݙے جیڑھے شہری بھرا ہوندن نا، او آہدن ساݙے واسطے رومانٹک موسم ہے سئیں، ٹھڈی ٹھڈی ہوا چلدی پئی ہے۔ ساݙے دل کوں تاں پچھ تے ݙٹھا کرو کہ ساݙے واسطے کیا موسم ہے۔ ساݙا تاں اتھیں جگر دا خون لڳا پیا ہوندے، اپݨا خون وجھیا پیا ہوندے۔ آ یار تھوڑا وزٹ کروا یار، ساری دی ساری کݨک ڈھہہ ڳئی ہے۔ ساکوں صرف اور صرف پورا سال اساں ایندے اتے محنت کریندے سے، ایکوں کھندے سے، لیکن تساں ݙیکھ سڳدے وے، بس اے اللہ تعالیٰ دا نظام ہے۔ اگر اللہ تعالیٰ ساݙی روزی دے وچ رکھی ہے تاں ضرور ساکوں ملسی، انشاءاللہ تعالیٰ ساکوں چنڳی روزی ملسی۔ اگر کیا پتہ ایندے وچ کوئی چنڳائی ہوسی میرے خیال دے وچ، تے لیکن ساݙی حالت ہی ݙیکھو، پوری سردیاں کوں پاݨی لا لا تے ساݙے ایویں بے ہوش تھی ویندے ہاسے۔ سردی کولوں بالکل ساکوں محسوس نہ تھیندے ساݙے نال کوئی جسم ہے یا کائنا، کیونکہ اتنا ٹھڈا پاݨی ہوندے۔ لیکن تساں ݙیکھو ہݨ ساݙے فصلیں دے حال ݙیکھو۔ تے ہݨ اساں ویندے پیوں گھر، ناشتہ کریندے سے، گھر والیں کوں ونڄ ݙسیندے سے، ولا اساں نکلسوں کم تے، مزدوری تے ونڄݨے اساں۔ ولا مزدوری نال کریندے سے، مزدوری کر تے کݨک پکائی سے۔ لیکن ہݨ جلے سویر سویر نال اٹھے سے، بس ساݙا ایہو حال تھی ڳئے تے ساݙی ہݨ کݨک ڈھہہ ڳئی ہے۔ چل یار ہݨ گھر ڄلوں۔ اچھا ویور، اساں اتھوں آ ڳئے سے، کݨک کوں ناشتہ وغیرہ کر تے، ولا ہݨ ٹائم تقریباً میرے خیال 12 دا تھیندا پئے۔ تے دھوپ وی ٻہوں زیادہ ہے، تے ہݨ اساں کھڑے ہیں ایرے، یار ایرے دا وزٹ کروا۔ ویور، ساݙے ٻیا مزدور او سامݨے لڳے کھڑے ہن، اتھیں کم کریندے کھڑے۔ ساکوں تقریباً تریجھی چوتھی ݙیہاڑ ہے اتھیں کم کریندے کھڑے سے۔ تے ہݨ ساݙا روٹی the time تھیوݨ والا ہے، اساں روٹی کھوسوں۔ ولا انشاءاللہ جلے کم تے چھٹی کریسوں، ولا اڳتے ولاگ بݨیسوں۔ انشاءاللہ تساں ساݙے نال رہوݨے۔ اوکے، ٹھیک ہے۔ بس۔